Allah sarà potro nal mashwaqita, potro parna ji baba. Parmana mai te ko Allah waste kita ha. Pichli hayati vich rabb habli mina salih Allah kare dua imam paan ke kita ha. Te te ko sipar ki tamraat khab uchar. Ako potra hi changa, wa ke pot o Hazrat Ismail alaihis salam parna baba je khab uchte ma pura kar. خواب تیرے میرے شیطانی ہو سکتا ہے تیرے میرے شیطانی خواب رات کو باب خواب لیتے ہیں اور کئی کے بندے رات کے خواب لیتے ہیں پہلے صاحب جہاز اٹھتے ہوتے ہیں وہ مطلب ہے اور جہاز اٹھتے تو گئے نہیں اور تو گئے نہیں میں نے کوئی آنا سب پر شہر والے کہ نہیں دے گئے نہیں دے گئے لیکن تیرے میرے خواب شیطانی ہے جو نبی دا خواب ہو سی کیونکہ جو نبی دی زبان اچ خدا بولے دے خدا دی زبان اچ نبی بولے دے جڑی رب دی وحی نبی دے ذریعے آ دی کہ خواب نہ ہے حقیقت ہے جڑی حضرت ابراہیم علیہ السلام نے کر کے نکلی سبحان اللہ اپنے پوت یہی ہو جو بھائی دل ہاں بھڑی ہونا ہے ہاں بدکار ہے لیکن پیو نہ چگر نہیں جنا پیو نہیں کرتے پوت دی کرتے میں چھوئی رکھے لیکن قربان جاوا فرمایا بابا خواب نہیں تھی فرمایا جی فرمایا خواب تو سارے حقیقتی ہونے تو سوچے نہ کیا کرے فرمایا پوت بس بڑا کہنا چنگا فرمایا بابا جے او من کے ہو دے نال تے کیتے سے بعد تو ہو دے نال تے قربان چا کر رب جا رہے شریر جا رہے سبحان اللہ تو میں پوت چلے پیو پوت میں نال چا میں نال چا کے گالی کیتے نے پیار محبت دے نو چار گالی کر تو بعد فرمایا حضرت اسماعیل ذبی اللہ حالانکہ چھوٹا جے ننی بڈی عمر دا والا فرمایا بابا ایک گل میری منے سو فرمایا جی اپ فرمایا کیڑی فرمایا ابا جی یہ رسی جی میں بدھے نا رسی بات کے میرے ہاتھ پیرا وچ رسی چبت ہے پر اپنے اکھی تے پٹی چبت ہے فرمایا بابا او کیوں فرمایا بابا مدہ میرا چھری چلے گلے وچ نکلے خون تیری چھری ونے روک تیری چھری روک ونے رب رس ونے تیری قربانی رائے نہ چلی ونے بابا ہی میں کر پہلے اکھی تے پٹی بدھے بات میرے ہاتھ تے پیرا وچ رسی بدھے بات اللہ دی رضا دی خاطر میں کو قربان کرے سبحان اللہ اللہ اکبر کبیرہ اللہ کا قرآن اعلان فرمائے فلما اسلم وتلہ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پتر کو لیتا ہے وَتَلَّهُ لِلْجَبِينَ اسماعیل علیہ السلام نے مسجد بہار لیتا ہے مسجد بہار لیتا کے حضرت اسماعیل علیہ السلام نے پیشانی زمین چھے ایمان والوں نے خدا دا عشق گئے زمین کم گئی ہے نازک تے نرم جیسا بال ہے کیوں پچھڑی چئی کھڑے چٹا شریا پتر دی گردن تے رکھی کھڑے اتو خدا دا عرش ہل گئے زمین خدا دی ہلی ہے جنت چروڑ والیاں پورا آدر مالک ایڈا صابر ایڈا صبر کرن والا ہے ایڈا صبر کرن والا نبی ہے اللہ نے فرمایا اے فرشتوں چلن دا ہوا اے سارے غلمان اج دیکھو میرا خلیل یاری دا حق ادا کھڑا کرے نہیں وفاداری دا حق ادا کھڑا کرے نہیں حضرت ابراہیم علیہ السلام نے پتر کو متھے دے بہار لٹایا ایمان والو جدا اساں قربانی تے جان ارضی پا کرے نے آئے تلے پرچے بچھے نے آئے کری نال چھے نے آئے بڑی شان و شوکت نال سبا کرے نے آئے لیکن قربان جاوا جگر دے ٹکڑے کو حضرت اسماعیل علیہ السلام کو زمین تے لے گئی کھڑا اُتے چھری گچھی کھڑا پر دے پنا قد ستا پتر رویا انا کذالک نجزل محسنی اللہ کی رضا دی خاطر یہ صدقہ پڑے نہیں
inna kadalika najzil muhsinin muhsin bande allah re mohabbat karne wale rab lal pyar karne wale rab lal pura pura purana re wa fadaina hudish to hanaji Hazrat Ismail alaihi salam ko litai khada khuda da arsh liye aaye arsh liye aaye Hazrat Ibrahim alaihi salam ne chhuri rakhi baal di qatl ne padte tan bismillah Allahu akbar padte tan qul inna salati wa nusuki wa mahyaya جیسے پتر دی گردن دے چھڑے رکھے فرشتہ بھی جواب دیتا ہے پر میں نے مالک تو بڑا کریم ہے تو بڑا رحیم ہے تو ان اللہ علی کل شیء قدیر ذات ہے آج مان گیا ہے تیرے انسان پر عمل وچ حکمت انہاں دے چکرے رکھن وچ وی حکمت حضرت رحیم علیہ السلام پتر دی گردن نے چھری چلائی ہے بسم اللہ پڑھی نے فرمایا چھری چلنا زور لائے نے چھری نہیں چلی چھری نہیں چلی اللہ قبر رحیم علیہ السلام نے چھری تے زور لائے بسم اللہ پڑھ کے اللہ دا نام بلند کیتا ہے چھری نہیں چلی آپ چھری چلا چلا کے تھک پن چھری نہیں چلی کیویں چلیا اینوں ہیکا دیا یما رواد اللہ فرمایا چھڑتا نہیں چلا فرمایا مالک کیوں نہ چلا اللہ فرمایا چھڑی جے اسماعیل دا گلا کٹو تے کچا کے جہنم دا مالک بڑے سا انو ابراہیم سو نہیں کھڑے انو اللہ اپنے حکم نال چھڑی نہیں پیا چلا سبحان اللہ سبحان اللہ اچھا تو سبحان اللہ کسی شاعر نے بڑی سونی گل کی اسحاق قلندری او میرا نوح دا تلایا کدی چکا چا بجایا او جتھے مشکل پیاں ایو سونا کمایا او جتھے مشکل پیاں ایو سونا کمایا کدی چھری ہیت نالے تو بچا کے کدی چھری ہیت نالے تو بچا میں گلاب کے امتحان
خليلنا تشوني لوطيه علي خالك تشوني لوطيه انت ما تشعر تشوني لوطيه علي الله قول زمان ترى النبي مكتب وفا كلا سليدي مكتب وفا يدتان كلا ليدي الله قول مكتب زمان ترى الخليل نال بولا ترى الخليل نال بفت گنگرا اللہ کو اکبر قبیلہ اللہ نے زبان دیتی ہے خلیل لال چھری بولی ہے اے نبی نے ذکر چھری بولے تو بندہ کیوں چپ کر بتا دے پتھر دے لگا جب اس کو حضرت ابراہیم علیہ السلام اینا گل کتنا چھری نہ ہوتے بے وفائی بھی کرے نہیں چھری بولی ہے کہ مالک کا بہت تانا مل گئی آئے آنا مل گئی ہوں تو کریم کرم نمازی فرما اللہ نے زبان دیتی ہے چھری کو چھری زبان حال نہ بولی ہے آدھے کریلا تو اے اللہ دا دوست تو اے اللہ دا یار او کھنن والا ہے تو دیون والا او قربانیاں کھنن والا تو کرن والا وچ وچارے میں کتا میں نہ لے تو آدھے ایک دفعہ چل او تو ستر دفعہ ستر دفع آوارا نیے تیری نبوت کو دیکھا یا خدا دی طاقت کو دیکھا چھوڑی بولیے آدھے اللہ کا نبی تیری نبوت کو دیکھا ادھو نبوت دی طاقت دے ادھو خدا دی طاقت دے اور تیری طاقت ملنا یہودی ملنا میں بے وفا نہیں میں تے وفا ستر دفعہ آوارا نیے چھوڑی نہ چلی نندر تے کچھ حرم دبالا پڑا چھوڑ چھوڑا اچھا کچھ کو حال لیا چھوڑی نہ چلی حضرت ابراہیم علیہ السلام چلا لے چین پر میں نے مالکہ اڈو منگ دیا پہ امتحان یاب کھل دے انہوں میں گوا کہ قربان کر میں قربانی مست تیارا اور امتحان پیا کھل دے تو کریم لات اللہ اکبر کبینہ حضرت ابراہیم علیہ السلام چت الانبیاء جتو نبیاں کی چت شروع تھئیے آپ چلا لے چین انہیں بھئی کنجھے نے نکھے نے ہوں میں سے کتا قتلے نا تو چلدی کیوں گیا جدا اللہ دے نبی خلیل رسول آئے نہ کوئی پیغمبر آئے پہلی آواز جدا حضرت جبریل علیہ السلام لائیے کسے جواب نہیں دیتا دوجی آواز لائیے کسے جواب نہیں دیتا تریجی آواز تلام نہ حضرت امام حسین دی روح دا حاضر تھی مولا سبحان اللہ سبحان اللہ اچھا کو سبحان اللہ روح دا حاضر تھی مولا فرمان لبیک رسالت آئے بدلا نبی کوئی دوس آیا کوئی کلندر آیا کوئی ابدال آیا تو کیویں آئے پر میں نے اللہ پہلی آواز جدا جبریل لئیے میں کہ کوئی نبی ویسی نہیں گیا کوئی رسول ویسی نہیں گیا کوئی پیغمبر ویسی نہیں گیا دوجی آواز تیری کسے جواب نہیں دیتا تریجی آواز تے میں حاضرہ اللہ میں حاضرہ حکم
کر کے آخر چاہ رہے ہو؟ اللہ نے فرمایا اے حسین زمین دے دیکھ عظیم بچائی دنیا کا آخر میں ستائی سبحان اللہ